يحبوني. سھڻا محمد! جيڪو شخص چئي ٿو الله مون سان محبت ڪري ٻڌو جوکيا صاحب سھڻي نبي سان محبت ٻڌو. الله فرمايو فاتبعوني. سھڻا محمد! جيڪو شخص چئي ٿو الله مون سان محبت ڪري تو محمد جي تابعداري ڪري. جيڪو تو محمد جي تابعداري ڪندو، جيڪو تو محمد سان محبت ڪندو، يحببڪم الله، مان الله به ان سان محبت ڪندس. جيڪو تو محمد سان محبت ڪندو ته مان الله به انهن سان محبت ڪندس. سهڻي نبي جي تابعداري ۾ الله محبت رکي. بهرحال سهڻي نبي سان محبت ڪئي ته ابوبڪر صديق ڪئي. سهڻي نبي سان محبت ابوبڪر ڪئي، صديق اڪبر بڻجي ويو. عمر محبت ڪئي ته فاروق اعظم بڻجي ويو. سهڻي عثمان محبت ڪئي ته ذوالنورين بڻجي ويو. سهڻي ابوبڪر عثمان سائين محبت، سهڻي علي محبت ڪئي، حيدر قرار بڻجي ويو. سهڻي محمد سان بلال سائين محبت ڪئي ته حبشه وارن جو سردار بڻجي ويو. حبشه وارن جو سردار بڻجي ويو. بلال سائين رنگ جو ڪارڙو هو. بلال سائين صورت جو سادڙو هو. وار کنڊيدار هيا. ابو جهل ظالم چوندو هو ته بلال تي منهنجي اک ئي نه ٿي ٻوٽي. واهه بلال تنهنجي ايمان تان، تنهنجي عقيدي تان، تنهنجي محبت تان، تنهنجي عزت ۽ عظمت تان قربان وڃان. ابو جهل ٿو چئي ته منهنجي اک ئي بلال تي نه ٿي ٻوٽي، پر واهه بلال! سائينء فرمايو، معراج واري رات مان جنت جو سير پيو ڪيان، اچانڪ مون کي جنت ۾ جتي جو آواز پيو ٻڌڻ ۾ اچي، جبريل لبيڪ الله جا رسول، او جبريل هي ڪهڙو مقام وارو ماڻهو، عزت وارو ماڻهو آ، جيڪو مان محمد کان اڳ ئي جنت پيو گهمي. الله جا رسول، او نبين جا سردار، نبين جا پڳدار، سهڻا محمد ڪوئي ڪونهي ڪو، اهو توهان جو بانگو بلال اٿو، اهو توهان جو عاشق بلال اٿو، اهو توهان جو غلام بلال اٿو، جيڪو هلي مڪي جي گلين ۾ پيو، ان جي جتي جو آواز جنت ۾ پيو هلي. ڪنهن الله واري بلال سڄي شان ۾ هي به لفظ چيا، چمڪتا رهي تيري روضي ڪا منظر، سلامت رهي تيري روضي ڪي جالي، همين ڀي عطا هو وو عشق ابوذر، همين ڀي عطا هو وو جذبه بلالي. بلال سائين جي به محبت هئي سهڻي نبيء سان. بهرحال. سائين جن غار جي اندر داخل ٿيا، ابوبڪر صديق ڪڙي رکي آ پنهنجي انهي سوراخ جي مٿان، هاڻي سائين جن فرمايو ته ابوبڪر مان ننڊ ڪندس، مان ٿڪجي پيو آهيان مان آرام ڪندس، ابوبڪر صديق فرمايو سهڻا محمد تئين ڀلي آرام ڪر، سائين جن سمهن پيا ابوبڪر صديق جي گود ۾ پيا سمهن، ابوبڪر سان بغض رکڻ وارؤ! سهڻي محمد ابوبڪر جو شان ٻڌايو ته خود الله جو قرآن الله پاڻ ابوبڪر جو شان ۽ مقام ٻڌايو. ابوبڪر وڏي شان وارو صحابه مان واحد شخص ابوبڪر اٿو جنهن ابوبڪر جي شان ۾ الله قرآن به نازل ڪري ٻڌايو. هونئن سڀ جو سڀ صحابه شان وارا مقام وارا. ابوبڪر صديق جڏهن غار جي اندر سائين جن آرام ۾ هن، هوڏانهن سائين جن ابوبڪر صديق جي گود مبارڪ ۾ آرام، ابوبڪر صديق کڙي زمين تي سوراخ تي رکيو ويٺا هن، اچانڪ زهريلو نانگ آيو، جنهن ابوبڪر صديق جي کڙي کي ڏنگ هنيو، هڪڙو ڏنگ هنئي، ٻيو هنئي، ٽيون هنئي، پر واھ ابوبڪر تنهنجي شان تان قربان وڃان، مقام تان قربان وڃان. ابوبڪر صديق کڙي نه پيا هٽائين. هاڻي زهر دورو ڪندو آيو، اچي دماغ تي زهر پڳو. ابوبڪر صديق جي اکين ۾ پاڻي ڀرجي آيو. ٻڌو ستپڙي وارؤ! الله جي رسول سان محبت ڏسو. ابوبڪر صديق جي اکين ۾ پاڻي ڀرجي آيو، اکين مان ڳوڙهو پيو ڪري. الله کي اهو ڳوڙهو زمين تي ڪرڻ برداشت نه پيو ٿئي. اهو ابوبڪر جو ڳوڙهو اچي سهڻي محمد جي چهري تي ڪريو آ. سائين جن جي اک کلي وئي. ابوبڪر روئين ڇا جي ڪري ٿو؟ مان محمد کان ڪا تڪليف پڳي آ؟ سهڻا! محمد توهان مان ڪنهن کي تڪليف پڄندي؟ توهان ته رحمت للعالمين بڻجي آيو، توهان ته اخلاق وارن جا سردار بڻجي آيو. الله فرمايو، انک لعلي خلق عظيم. الله فرمايو، سهڻا محمد مان رب توکي وڏي اخلاق وارو بڻائي ڇڏيو. ابوبڪر ٿو چئي، الله جا رسول توهان مان ڪنهن کي تڪليف پڄندي؟ توهان ته سڀني جي لاء رحمت للعالمين بڻجي آيو. ابوبڪر کي ڪا تڪليف توهان مان؟ پوء ابوبڪر روئي ڇا جي ڪري؟ الله جا رسول کڙي کي نانگ ڏنگ پيو هڻي ان جي ڪري اکين ۾ پاڻي ڀرجي آيو. سائين جن نبوت واري زبان مان لعاب مبارڪ ڪڍي ڪري ابوبڪر جي کڙي تي رکيو. ابوبڪر صديق ٿا فرمائن، محسوس ائين ڪيم جو نانگ ڏنگ ئي نه هنيو، سڄو زهر ختم ٿي ويو، اهو نبي سائين جو لعاب مبارڪ هيو. اهو نبي جو لعاب مبارڪ هيو. واه سهڻا محمد، سهڻي محمد سان ابوبڪر صديق وفا ڪري ڏيکاري. هوڏانهن هڪ اهو ڏينهن آيو، سائين جن فرمايو، جلدي ڪيو، چندو گڏ ڪيو، چندو گڏ ڪيو. الله جو رسول چندو پيا گڏرائين. عمر سائين ٿا فرمائين، اڄ ابوبڪر کي مان مقابلي ۾ کٽي ويندس. اڄ عمر ٿو چئي ته مان مال گهڻو کڻي ايندس. عمر سائين ويا گهر جي اندر اڌ مال سائين جن جي قدمن ۾ اچي رکيو، اڌ مال پنهنجي گهر ۾ ڇڏي آيا. ابوبڪر صديق آيا، سڄي چادر مال ملڪيت ۾ سهڻي نبي جي قدمن ۾ رکيون. عمر ڀلا گهر ۾ ڪا شيء ڇڏي آئين؟ الله جا رسول اڌ مال ڇڏي آيو آهيان، اڌ توهان لاء کڻي آيو آهيان. ابوبڪر ڀلا تون ڪجهه گهر ۾ ڇڏي آئين؟ سهڻا محمد گهر جي اندر سوئي ڌاڳو هيو، سو به چادر ۾ کڻي آيو آهيان. پوئتي الله ۽ الله جي رسول جو نالو ڇڏي آيو آهيان. پوئتي الله ۽ الله جي رسول جو نالو ڇڏي آيو آهيان. ڪنهن الله واري ابوبڪر جي شان ۾ هيئن به لفظ چيا، چي قرآن the وچ فرمان پڙهيم، آيات صديق the حق وچ هئي، هر ڏينهن صديق the حق وچ هان، هر رات صديق the حق وچ هئي، مون نڪتي بات محمد the, هر بات صديق the حق وچ هئي، چند لوگ منافق منڪر هن، ڪائنات صديق the حق وچ هئي.